Assalomu alaykum barodaron qandim, javonoy muhtaram, navasako, havasako qandi babosh, zinda va sarbuland boshin. Ramazona ba hamma mardumi sarbulanди tojik, mardumi muhojir, musofir tabrik tahniyat migum va guftani hastim ki hozir bobotun dar Balashqa machiti Navbunyod, dar Navbunyod hamja qaror darim va yak chand suxani guftani hastim. Barodaron, mo yak roli karda budem, oidi karta monda bude, karta hazrata baroy pul jam kardan, kartada pul guzarondan baroy hamin machiti Navbunyod khela yak mo ziyod shid. برای همین برادرها چی گفتنی هستیم که حاضر با ما آمدیم با دعا میکنیم در اینجا و از تمام مهاجرها و مسافرها خواهان آن هستیم که اگر یک روبلی که شما با این مسجد خیر میکنیم خیر جاری است صدقه جاری است که مثلا با این خدای مهربان وعده کرده که یک سومده جواب بوده 700 سوم و زیاده از اینها مثلا به شما میرسونند برای این برادرها بیا سرجم شویم باز یک خیر صدقات برادران خادم در همین ماه شریف رمضان که ماه احسان است ماه خیر و برکت است ماه خیرکنی است ما خیر کنیم در همین مسجد خیر کنیم تا که مسجد بنیاد شود تا که صدقه جاریه ما بعد سر ما رفتن گیرد برای همین برادر حاضر با سخن با من امام خطیب همین مسجد که کارت در نام همین کس است و پررب من توجیکی خدمت است که همین برادر در اینجا نقشه و صورت شوش سمتوش کشیده و این و کیس متصدی است برادرها حاضر سخن رو بهانیم و بابای خطیب میگم که درباره صدقه و درباره مسجد سخن میکنم مرحمت. Assalamu alaikum wa rahmatullah. Уважаемые братья и сестры, поздравляю вас с месяцем Рамадан, месяцем милости и добра. Да поможет нам Аллах встретить этот месяц достойно и проводить его с хорошими деяниями. Что касается хороших деяний месяца Рамадан, это удивительный месяц, в котором Всевышний Аллах хорошие деяния увеличивает до 700 раз. Особенно садака. Садака мы знаем, садака можно говорить долго, часами. Очень много хадисов предоставим, что садака. Садака тушит гнев Всевышнего Аллаха, смывает грехи, защищает нас от 70 всевозможных врат, бед и так далее, и так далее. А у нас есть возможность в месяц Рамадан, отдавая что-то, хоть какую-то помощь в строительстве мечети, получить 700 раз больше. Не упустите, братья и сестры, такую возможность, да одарит Аллах вас раем. برادران قدیم یک چیز را نگفتن امانت که هر چیزی که ما خیر میکنیم گفتی بابایشان کسی که مثال یک غیشت مثال خیر میکند یک تخته خیر میکند یک خروکه میبیاره خیر میکند تختمان ثواب تختش میگیرد سمنت بیار ثواب سمنتش میگیرد ارماتور بیار ثواب ارماتورش میگیرد کامنتری نقد مینویسندگی ثواب کامنترش میگیرد کامنتر بعد مینویسندگی گفتی بابایشان جواب به شما هوای برادران خندم و سرجم باشیم دوست باشیم برادر باشیم برای چی همین حاجی بابا برای چی گم میزنه برای که من بلاگر هستم بلاگر من سخن میکنم در مثال یوتیوب میپرچه سخنش مینوده چقدر ترانسپورت میگیرم چقدر مثال مردم خبردار میشد وظیفه ما همیه برای همین حاضر با اینجا یک استاد قند من من حاجی کامران سخن رو با حاجی کامران میتونم شما چی گفتم هستی؟ سلام علیکم دوستان سلام علیکم بچهای اوچه چه خیلی که دیدستین این برادرها در خنکی را خنک نگفتن در همین روزی که اینقدر بارون سخته در همین ماه بزرگ رمضان مقصد مردم کار کردستن گفتنی هستم برادرجان خیر اختلاف دریغ نکنین در این ماه بزرگ تو که این برادرها با امیدشون با مقصدشون رسن مقصد یو را ما فهمیدیم که درست همه خانه هم از چیتشون سوز کنن تمام با همین گفتنیم که ایش هم آوروی توجیکه ما شود خیلی که اون اوجا در او قدر رو دام پرویت ستاد کرد ایش هم انشاءالله آوروی توجیکه ما شود دوستان خیر کنیم زنده باشد همین کدامی که همین ویدیو را اقلا پدیلی چمکنه سوم نداره کن اوجه خیر جوریش قبول می شود همین ویدیو را پروستا پدیلی چکنه تا حاضر دعا میکنن دعای عربی گوش کنه دعای تاجیکی را بسیار با شما گفتم دعای عربی بود الله اکبر زنده
سربلند باشیم. امین آبادی مکان خیرت قدمی برادرها، خیرت قدمی مسافران مهاجران، خیرت قدمی من پرربی توجکی خودمان که در مسجد گذاری سمت داشته، خیرت قدمی من امام خطیب، خیرت قدمی من حاجی کامران که قدمی همه ما رو در این مسجد مبارک بگردونه و خدای مهربان عمرکای همونا شخصا مهاجرا من از شما مهاجرا خواهش دارم که صدقه جاریه در عقب نمانین. خدا مهربان همه مهاجرا و مسافرا کل مردم مسلمان را خدا مهربان در پشت پناه اسمت خدا نگهبان باشی. تن صحت مغزمون سالم خوشی های زندگی را نصیب روزی مون بگردونی. خدا مهربان همت اسلامی مونه، همت جوان مردی مونه، همت تاجیک بودن سربلند مونه. خدای مهربان بلندتر بگردونی. هممون با مراد و مقصد و آرزویی که داریم برسونیم. الله اکبر، زنده باشیم.